الشيطان الرجيم ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدير. دویم سر سورت شروع اس بات دا صدق دا رسول صلی اللہ علیہ وسلم دفع دا شبات سر داغنا اول شبات دا جبریل علیہ السلام بارکی یہودیانوی دا زمون دشمن دے من دا وحی نمانو دا یہ تفصیلی جواب کو چاہو خدا اللہ پیزن ناغل دے وحی کے حس نقصان نشتا بلکہ آیات بینات سو کی جنمانی آفاسقی دارنگا آسر دشمنی کی آخلے کی بے لوزہ بیمانا ادائی حالت دے تورسی بزد عناد کی چاہے اخپل کتابم شاعت غرزی زد دواجی دویم شباب وارد سلیمان علیہ السلام کے وہاں کہ نبی تے صلی اللہ علیہ وسلم تے تد ذکر کے پسلسلہ دا انبیاء کے حال دار چدے ہو ساحروں اور دلیلم شبدے چی سحر جائز دے دائی جواب سے جاغ سحر نہ اکڑے بلکہ شاطوی نو کہو او پابندی لگو لے دریم دار چلیے سحر جائز دے ذکر اللہ نازل کرے دا حاروت ماروت واسطہ اور منزل من اللہ شی جائزی تو سرنگی حق نبی شی جائز چیز سے ناروا ہے دائی جواب و شجائی ملائک نو بے قول اکون آغی ہو صرف دخل کو دے امتحان ابتلا دا پار آغلی چھ تمیز راولی دا حق باطل اور زجر واغی یہود و تجائی سرد دے اتباع دغه سحرونو شروع کړي وا او بے فائدې علمونه پاغه کې انحماق کو سلورم دا واغی ویل تاسو راینا استعمالو کله چې موږ استعمال شروع کو نو تاسو منع کړه دا خو دلیل دی په زده بیانات جواب دار جنت زد اناد نه استاد سنتم بڑے کی خراب ہو نو مهم لفظ و مومنان بے مائندہ دا پارا نے استعمال پنزم داو چتا سرنگ نبی چکل او خبر کے کلا بلا داو دلیل دستا بتردد جواب و شننات تردد نے دا خدا اللہ دا قدرت نمونی دی چھ مختلف اخکار کئی دوامدار بادشاہی دا آغا دا خوخر جسن قانون ڈالی گی بیائی نرسو پینزو زواجر شوروشول زواجر دی پا قبائح بانے یہ مخی شباز سر تعلق لری یو زجر مخی تیرش دی پا اعتراضات والا الرسول اویلی شو شدا خو مرتد کی دل لی ولی دا کار کائی اس دی آیت کی دویم زجر دیں داغی ببل عمل قبیح بانی چاگا مرتد کول دخل کری اور پائے بسی ذکر کی پینزا اخلاق مومنان ہوتا دپار د اصلاح رب د مخ سرا دو طریقوں سر دے یو خوے فرمائل دی اعتراضونه کوي برسول وسوی دا اعتراضونه صد بارا کوي
دا سبب دے دا خلق دا مرتد کولو دے دا پارا چی خلق مرتد کی گا نیتم خراب ہو. دویم دار مخ کی آیت کی ذکر شے ارتداد خپل دی زان مرتد کی من یتبدل کفر سرا دلتوی زان ہم سکے چی نور خلق مرتد کی ود کثیر من اہل الکتاب ود مانا مخ کی دیر شوا دزرت تمنا و بیا کوشش دیر کتابیں انداز سے چل گئی زگاڑی سی دا اعتراض کون کی بنبی مخالفت کا ان کی سغاڑی لو یردونکم من بعد ایمانکم کفارا دا لو دیتوی لو مصدریہ اور دا تاکید دا تمنا دا ود دا پار راضی لو یردونکم من ارتدادکم بعد الایمان دی غواړي تاسو مرتد کول واپس کول پس ایمان. خطاب دلته بیا صحابه ہوتے ہیں څنګه مرتد کی کفارن کو کافر کیم کا دا عمل دای اوسم جاری اوسم یہود و نصارا فارض دے کوشش کری چې دا مسلمانان مرتد شي دین پری اسلام پری اکثر ہو نسوارات تنصیر گئی مانے خلق نصرانیت ترابری زے بزے سکولوں نے جوکڑی اسپتالوں نا تو کیمپونوں کیم لگیاری مہاجر مرتد گئی اس دویم شور پسی شور اکڑا ہے تو تغریب ہوئی. تغریب سمانا مغرب پرستی مغرب پرستے نا مراد سے ترک د دین اسلام فقط قبل مسلک غرقی او کنا خوش اسلام دی پری اس دا کوشش رٹول دا امریکی ورطانی و بار صورت دیار اوقت کی پر مرتد کولو کی پر کوشش کی روان داولی دا کار کی حسدن مانا علم دے اور تچی دا دین اسلام حق دے دا کار ولی کی دا حسد دا وجی کی اب دیندارے بانے بنا دے بدیانت بانے دا نفس پہ خواہشات بنا دے جا حسد دے. حسد مادہ قرآن کریم کی پنج کرت را گئے دا سے حسدن مرادی رسول سورہ نساء سلور پنزوس کے منافقان خلق چیریے پا مومنانو کل دفس دا حسد کولو تہمت لگئی. یو خاص واقع ہے کہ لگولو سورہ فتح کی راضی دلیل قباحت دپارہ دلیل سورت فلق دے چل دی بارک منت تعوذ خود لے کہ من شر حاسد اذا حسد اگر دلیل دے بڑے معنی چ حسد من کل الوجہ ناروا ہے حرام کار ہے. حسد بیاست ہوئی تمنا د زوال د نعمت الہی د بلچانا اول سره ذکر تمنا کئی چې دې پلان کی باندې دا نعمت الله ولې کړې دیولې بڑی نعمت کړې بیا وروسته کوشش کوي ہدایت لرکولو لپاره هغه ته بیا اذا حسد وای فتوی لگئی کنزل کی وزرد وئی چسی خوخی حسر طول ظلم ولی دینا روا دیکھ اللہ خپل مخلوق پر تفاوت سر پیدا کرے فرق تفاضل سوک دیر مالدار سوک درمیانہ سوک غریب سوک دیر خیستہ سوک درمیانہ سوک بدشکل سوک دیر عالم سوک درمیانہ عالم اسوک ادنا جاہل تقسیم دے اللہ دار حکمت مطابق لیکن لان دے سڑے کل اعتراض کی پبان دیوان دے اور آگے تحسد ہوئی چدا اولی دلدا در مرتبہ میں لوشے ہے. نو حسدی اصل کی اعتراض کی دا اللہ ب تقسیم مانے
اعتراض پر اللہ نے گناہ دے ہر وقت. یا حدیث کرائے جلا حسد اللہ فی سنین او قال فی سنتین. امام بخاری رائے مانا کرے الغبطہ الاغتباط حسد نشتہ مگر پر دو سیزنوں کی اشترے جائز دے ناوئی نہ حسد خوبک نہیں جائز بلکہ مراد رس غبطہ و سیالی کول یا سڑے چ اللہ علم نہ قرآن اور کرے آغا خرچ گئی علم خب و سات سر نے تو دس رس سیالیو کا حسد و سرم کا دو سے قرآن تبھی ذکر ہے. دو امداری چ اللہ علم مال حلال اور کڑی آغا پر صحیح زینوں کے خرچ گئی تو تم سیالیو کو دغ سے مال پیدا کا خرچ کا اثر بائک نہیں جائز کرے. امام راضی دا حسد کون کی حسد ولی کی دو اسباب دواجی یو خفت زان عزت مند گنی چیزیں عزت مند سڑے بل دبل چانا دے خدمت غسل غاری چیزاں نور خلق دے زمانہ لان دی دریم داری چ عجب و تکبر کئی اور سلام داری چ وہی ایسے چ زخپل مقصد تو نہ رسم ولدا فلان کے بزمان مخ تحائلی کر زبیات ترقی نشم کولے نو دارنگ نے انسان زړه کی مینه د مشرای د دنیا پرست ہے بل دا بخل او حرص کوي په خیر د بندگانو چولې دی بنده ته خیر رسیدره په دې اسباب سره حسد کی حسد کون کے سڑے اور بعض صورت حسد سرے گناہ کبیرہ ہے اور سبب دے پار کبائر دلیل بھی واقع یوسف علیہ السلام دا رونو شکل حسدوں کو نہ دو گو رہے کیا حسد نسم گناہوں نے پیدا شد لار تے ہیلی جوڑے کریں درو غیل شورو کرل درو د قتل ارادے شورو کریں اغلے تکلیف ورک روسے بیا درو ہوئے شدا وینا ادا پلان کے اور پلان کے دا ټول گناہوں کبیرہ دا پیدا کی دا حسد نہ بیا فرمائی من عند انفسهم دا صفت دا حسدن یو قول دار دا حسد شر صادر من عند انفسهم پیدا شر ددی نفسونو خبیثونا دے لفظ کی تاکید د خباثت مراد دے حسد دے د کم دے نہ پیدا شر دے بل سبب نشتا خود دی نفسونو خبیثونا پیدا دے تخم خبیثی نو فصلم خبیثی کا یا دار دامن عند انفسهم د ود سر متعلق دے دادی چکم ارمان کی ودات کی دار صدو جن کی بس نفس د خواہشات و بنا کی دیندارے دو جن نہ کئی کلے کئی من بعد ما تبین لهم الحق حق عام دے توحید صدق داخل رسول اور قرآن و مختلف دلیلوں معجزات سرا دا نہایت خباثت تے غاری دے کتابیان نام واپسی ساسو واپس ایمان ساسو نہ کافران دو یہ دا حسد کولو شدید نفسون نہ پیدا رے اور اس دائیں نہ شخص کا رشورے دیتا حق تبین باب تفعول کی زیاد بیانی زیاد اظہار ارگلے چستا صبح مقابلے کی خلق دا چل گئی ٹھیک ہے ناکار مولانا سکئی خلق بتانا اڑئی دا حسد دواجے ندی کے استعمال دا اخلاق بکار دیکھی جنگ نشت آئی جنگ نہ کئی آئی بد اخلاقی کئی نتاسو سرنے کا اخلاق چلا ہے پینزو اشیاخی دی دویلی کی خیستہ اخلاق
پاغے کے اول دو اخلاق خالص داغی سر تعلق لري. خالص دا مانا دا حسد دا وجہ نکل آئی کنزل گئی، تاسو بیزتی گئی، تاسو بانی دروغ ہوئی، تاسو بس کوئے فعفو دا دغ خبر نمافے کوئے دائیں خلق دے. دویم دا دے وصفو دائی دا ملامتی آنا مخڑاوئے ٹھیک دا ملامتی پھر مو اخکارا مخامخ ولی دا تعلیف قلب دا پارا دی دا پارا چیز زرطا تنزدی شی دی دولی کی تعلیم الاخلاق دعافی اور صف فرق بیدا ہے. چاہ فسد ہوئی یو جرم یو سڑی ستا پبارکی کڑی و تو خیر دے معافی زدنا بدلنا علم کنزل کے بدرد ویوایا آپ خدا مدر نے چیز اللہ پبارکی جرم اکڑی نو تے معاف کہے نہ آپ نہ معاف کہے. اور سب حسد ہوئی داغے سب دزرن لر کول اور عملاً معافی خکار کول دے تولی کی صفحہ دویم آفن مراد دے تجاوز کول دریدہ شبات و سوالاتنا کئی بخیر دے اور صفحہ مراد دے داغی جواب نور کول ناف ہمانے پذر کے متتوجہ مکوا اور صفحہ دار جے کارم تینے اعراض بکا. درم دار چا فسی دائی محبت پذر کے مسات ہے روانی کے ددی سران محبت کی بدل کے اروان کا اور صف سمانا ددی دوستانی نظان ساتھ ہے اینما کھڑا ہے. یہ ٹول اخلاق دا شامل ہے. دا وسو پورے کے ترتیب رے شراولی اللہ تعالی پل سے حکم براولی حکم عام نے توفیق وور کی ایماندہ خلق ہوتا تشو سرخ اخلاق چلے یا دار چلا بتاسل قدرت در کی طاقت بدر کی رائی دا پاس و غالب شیم اور دیتے میں اشارہ کے ریشی یا واللہ تعالی امر در کی تاثر رائی سیدھی سر قتالو کے واللہ خام خواب سامر راولی ولی ذکر یقیناً اللہ پارسی بان قادر دیم. گورم مخکانوں مفسرینو ایدہ آیت فکری چدا منسوخ شعر رسیشی بایاتو دا قتال ناصر متقدمین پری مانے دا منسوخ ہو یا سی تبدیل لوکم راشی کا چاف اور صف پسی قتال فرشین و تبدیل لائے لیکن دا اصطلاحاً نسخ نرے دو جدید آئے یو خدا نے چاف و صف دیتا اخلاق ہو استعمال دا اخلاق ہو پریمان ہنگار وقت کے مکلفی مخاطبیوں دا منسوخ نرے ادوی موجدار شریع کی غائز ذکر کرے حتیات اللہ و عمرے دا مفسرین میں جامر دا مراد عمر دا قتال نو کلچی پہ حکم کی غائز ذکری نو اصولیان ہوئی اصول فقہ میں آئے تا نسخ نوے لیگی ولی اخوی ویل چی دا حکم ترفلان کی وقت پولے دے اور دا غین آخو ابل حکم دے نسخ دے تو یہ حکم مطلق کری اور ناصاب بے بدل کی دی تو منسوخ نہیں ویلے کے دی تو خیصہ اخلاق ہوئی پمل کے مولیان ساس مخالف دی مرگی زناڑی حسدون سرکیم اگرچہ معاہد سڑی زکا رون دی یوسف علیہ السلام معاہدین فہم حسد کا ہوگا دلتا معاہد سڑے حسد کئی تاسو بعاف وکوے صفحہ وکوے نور اخلاق دی دپار دے استقامت
واقیموا الصلاة وآتوا الزکاة وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله ان اللہ بما تعملون بصیر. دیکھیں در آداب ذکر کئی وہاں مخ متعلق ہو دے دشمنان سرا ادا متعلق دی اصلاح دا نفس تا سرا خپل نفس اصل کی تیار کے بندگے دا اللہ تا منقاد کے صحیح اور دری فائدہ وسی چدری دشمنان و دشمنی پتا سو بیا اثر نشی کولے اگر اصلاح دا نفس سرا یو اقامت الصلاة دموز پابندی دل تاسو زور ورکے او آخری کله چې زمون پابند شي انسان د دین پابند شي نو کلک شي کله او مصیبتونه ته الله لري کوي تنها عن الفحشاء والمنکر مصائب ته وي. دویم خوی دار چې زکات ورکوي مال دې در سره مالی قربانی کو کا فرض زکات ورکے دعوت باندې خرچ وکړي فی سبیل اللہ ورکے کہ مقابل کے خلق حسد کئی نو معلوم ہے چاہیے پیسے خرچ کئی کا حسد جانم خرچو نہ کئی نو تاسم خرچ کے کا دریم تعمیم دے سلو بدی کے دریم ذکر ہر آئے لے مخ کے لے گئے تاسو خپل زانو نہ پارے لے گئے سشے لے گئے دنے کے کار نمو میں بہتا سودا ہے ثواب دا اللہ سلام ہر آغاشے چتا سو مخ کے لے گئے مخ کے لے گئے ہوئی اصل کی کسب کول ہوتا ذکر مراد دینا آغازی چھ انسان دا مستقبل دا پارا عمل کی دا قیامت دا آخرت دا پارا عمل کی تقدیم ذکر ہے اوپری کی دو قیدوں نے یخیری اور عمل چتا سو لے گئے بائے کی یو قیددار ہے چتا تب ثواب الگ ملائے گی لانفسکم چتا سخفل زانون نپائے فیدی دبارہ کڑی ویم دا قید ولی لگا کل کل سڑے یو عمل کی دبل چادہ پارا اب رائشی عمل بدنی یا عمل مالی کی ثواب بچا تبخی نو ٹھیک دے داغے ثواب تا تنیش تبیا بل چا دے اول شرط داش چلے انفسکم دویم شرط دارے ثواب بکل ملائے گی من خیرن چاہ خیر شرعی کنا خیر مراد خیر شرعی یو خدام خلق خیر دے بدعتو کی ہوئی خیر دے رہا بدعت ہم خیر ہوئی گناہوں کی خیر دے نہ دلتا خیر شرعی دے ہویا چا عمل وہی تو قرآن و سنت سر مطابق شرک بدعت بنی ثواب والے ملائی گی کنا دا دو قیدوں نے تو ثواب دوبارہ ذکر کرل تجدو ہو عند اللہ تجدو اجرہ عند اللہ دا یہ ثواب اللہ سر ملائی پتیبہ نزان عدد کے استقامت در کی راشی یقیناً اللہ تعالیٰ پا عملون چتاسوی کوئلی دن کے رہے سمانا دشا عمل گورے رکی گینا غائب کی گینا داما اس زبس عمل کما سے نہ کچھتا برباد شی رک شید اللہ نا آغا بصیر ذات تے بصیر مخبرون تیر شو وقالوا لن يدخل الجنة إلا من كان هودا أو نصارى تلك أمانيهم قل هاتوا برهانكم إن كنتم صادقين. دا دریم زجر دے دری پہ قولوانی جات دعوت جنت دخل جان نہ پارا مکھ سے ربط سے خلق مرتد کی بڑے طریقہ وقالو دا طریقہ دا ارتداد الناس آیاتون یو زنجیر دے اول سرن خطی اعتراضون کی دخل کو دکمرا مرتد کولو دا پارا مرتد کول سنگ کئی وقالو دا سوی خلقو دا دخپت دین سی بدون ہوتا کئی
کہ جنت گورے منگ تملائی گی نقل کو تو یہودیان سے نسواراش مرتد کئی ہے مخ زردار بدتے جدا طریقت و ارتداد الناس سنگ وقالوا لن يدخل الجنة مکم دیویلو چلن تمس النار الا معدودا ایکم ضمنن اشارات دیتے چم جنتیان دلتا وہ تصریح کئی وہ تصریح بس کی دخپت دین آگے تو دعوت دپاردا خلق توئی مکی صرف دخپت زان دخلاسی دپا رہے چرے با داخل نشی جنت تام بالکل نفی مطلب مگر آسو کی یہودی یا نصرانی ویم گرسوان دارے روس اور پسیرانی دے یہود و نصارا و پکورانے کم دشمنی نہ کنا دوسرنگی یو سڑے ہوئی یا یہودی شا یا نصرانی شان جنتی وشی نصرانیت غدے نہ مانی دائی نصارا چیا یہودیت نہ مانی دل ددائے سنگ ذکر کو جواب دائے دیکھی دا من دا ہودن او نصارا دا او چرے دے تو او تفصیلی اوئی او کی قسم نہیں کہا او تفصیل سمانا تفصیل کی دے اجمال سا مقدمہ مخ کے کلام کے اجمالی اندر دے تفصیل راشی نو تفصیلی کلام بغیر راسی چو قالت الیہود لن یصل الجنت الا من کان یہودا وقالت النصارى لن يدخل الجنة الا من كان نصارى دا مخکنے مجمل کو بس لم يدخل الجنة اور صبح کی تفصیل تے اشارہ ہوگا دا دعوی دا ہر یو زان زان لذی پری کی ضمناً بیام اشارہ شدی رتا چیری پکورنے کی تضاد سر حکم کی تضاد فیصلے ولی یہودی چوئی جنت دمنی مگر یہودی وزیم نوردیو کو پنسوارا ہو انسوارا رد کی دری ندی دوار دیکھے تضاد عمدے دری خبیان پر یہ رد کی تل کا امانیہم دا دلی بے دلیل خبریم جمع دومنیت المخیم گمانے کڑے دل تومنیہ نہ مراد دے ہرغا نفس ہرغا شے تتمناہ النفس و تہویہ و تشتہیہ کما خواہش بس زڑی غواڑی زڑی خواہش لری او دا کنائی دا عدم دا دلیل شرعینا کمی مسئلے شپائے بانے دلیل شرعینی بھی دلیل خبریں دریس دلیل ری سرا کدی ہوئی چنا منگ سر دلیل شتا دباؤ دروانیوں کی کہ زبردست دلیل و خیم ویو خیم نا شاب زرع لگا شاب زر لرشا قل ہاتو برہانکم ان کنتم صادقین ہاتو لفظ کے ہم طلب دے فی الحال چیزیں کہ نیٹی وٹی نشتا منتوس دلیل و خواہ صفا اور تاسو خپل یو یقینی دلیل په دې دعوا باندې ک تاسو رښتینی په دې دعوا کې ان کنتم صادقین اصل معنا هاتو برهانکم آیت دلیل له په باندې چې صدق موقوف دے په برهان باندې په دلیل یقینی رښتینی خبر شي له پر دلیل پیش کړي برهان یقینی برہان ہوئے تعریف کرے منطقیان اگی رضان تراکا گی ہوئی آغا چٹول مقدمات یقینی ہوئی نوایا مقدمات یقینی بکم زے گورے بد زے خنشتا قرآن کریم کشتا کا قرآن کے ٹول مقدمے اور ٹول جملے یقینی دی
نو برہان باصل کیا دلیل یقینی دوئی کہ حاصلی کی پائے سر غلبہ بخصم مانے برہ کے ماند غلبے اور برہ کے ماند نہایت وضاحت ادب مانے کی پرتی استدے قرآن کریم کی شرط مصداق شتر اور اللہ دے مصداق ذکر کرے سورت انبیاء سلیل شہاد کی انت ذکر کی جو برہان روڑے انت ویلی برہان آغا پا مقام دا اس بات دا شرک کرے آیت سلیلشتم ام اتخذوا من دونی آلہا قل ہاتوا برہانکم اتم طلب کرے دا برہان کہ شرک ثابت ہے نمون تب برہان پیش کرے دلیل یقینی نکل دا جنت دعویٰ دا مسل کی عقیدہ دا نو پا عقیدہ کی با برہان پیش کرے دا قانون دے دا عقیدے پا مسلوں کی قصے میں سے نہیں چلی حاشے نہیں چلی کتاب نہیں چلی فلان کی کتاب کے لیے کریے نہ دیکھے با دلیل یقینی پیش کرے نہ مصداق بیا کم دے رہے سورت نمل کی اور مصداق ذکر کرے سلورش پہ تکے موسیٰ و ہارون علیہ السلام پائے کے ماند طلب پیش کرے مصداق فلانے ذکر کرے ایکم الہ اللہ قل ہاتوا برہانکم آئے لاشتر برہان دوڑے پریب ہم دلیل یقینی پیش گئے تو گور ددین دنیا کے مطالبہ رہا برہان مصداق رسول کر کے دیتا مطالبات ہوئی پا قیامت کم ددین مطالبہ دا سورہ قصص پینزا ہویا کی راضی حالتا ددین مطالبہ پا قیامت کم ہوئی زیر تاسو دلیل پیش کرے کہ تاسو شرک و تاسو سے دلیل لے مانا اس مؤثر نشتا و بیا مؤثر نہیں اور دری مصداقات کو رہے در صورت قصص کی دو دیر شہاد کے دری مصداق ذکر کرے واقع موسیٰ علیہ السلام چاہا دو معجزات دی تبیش کرل فرمائی فضان کا برہانان من ربک الى فرعون و ملئہم ذالک ستوئی معجزات ہوتا معجزت عصا معجزت لاس ید بیزان دا دو براہین دی طرف نہ معجزات ہوتا دلیل قطعی ویلی کی دیت ویلی کی برہان دارنگی برہانی سورہ نساء کی صدر ویلے دا اخر کی یوصل پینزویا کی راضی یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا برہان عند المفسرین دو قول دی برہان سے قرآن کریم برہان سے رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن و سنت سے دا برہان دا تفسیر سے دا برہان نمرات نہ وحی قرآن سنت بسنگ پیش کی مانے وحی ہے نمانا اغا یقین اغا دلیل چاغا دا وحی نہ مرتب دے دغتم گا برہان وایو منطقیان زانے والا نور قیدیگ دی اے نور آیات بینات مشت یقینی وحی سر شذابی تیت یقینیات ہوئی نمون تبا دلیل وحی راوڑے ہاتھو برہانکم ان کنتم صادقین فعقیدہ کی طلب کو چنگتے پہ وحی کیوں خیا سڑے شرک ثابت ہے وسیلے ثابت ہے محسن فلہ اجر عند ربهم
ولا خوف علیہم ولا هم يحزنون. مخکره دیو کو دین طلب د دلیلوں کو اشارہ او چدی بے دلیل خبریں کئی پدی حضور صدق نے ثابت ہی ہے نا. اس بل طریقے سرت کی رائے په قول وانی چې استحقاق د جنت غره په پارټو پورې نه نه استحقاق د جنت دانه متعلق په نسبونو پورې په نسبتونو پورې استحقاق د جنت تعلق لري د عقیده او د عمل سره. نو پتا سګداشته نشته کنه ذکر اس بلا کی ذکر کی استحقاق د جنت بالامرین دو سیزون سره یو اسلام علیہ بالمحسنون نے کہ جنت په قومیت باندې بنا نه ده. بلا له خذل مخویل بلا مویل ایجاب چې مکه نه سنفی شي د تنفی داشو کنه جنت تبول سوګ نظیم بلا ولی بنزی دا مانا نہ بلکہ زیب جنت تنور کسان ولیکن فسوسول بازی من اسلم وجهه للہ اسلم ابن جریر ہوئی اسلام استسلام و تابعدار رہتا ہوئی اور اخلاص تمویلی کی وجہ کی او مانا دار وجہ مختوئی خدا یو قرینہ عقلیم دا کہ په ذکر د مخ سره په عمل کې کنائی بیا ټول ذات نه ټول بدن نه لیکن سره مانزه تودری کرا وي مخ میں کعبه شریف په طرف کو صرف مخ کعبه ته کرا ټول وجود مخامخ کرا ټول وجود مخامخ کا استسلام د وجهي دا مستلزم دے اتباع ټول بدن لرا دیگ ملازمہ راضی حفظ عام دار راضی دا ملازم وجہ ذکر شی او ذات تے مرادی ولی بلے کے انفقاق نہ راضی چ مخبت او طرف تقے او نور وجود بن کے مخ کے نور وجود مخامخ کی کنا دیکھ یو مانداش و چاچی تابع ہو گرزو تابع کو خپل ځان مخصوص معنی ټول بدن بای بدن کی اندامون او نفس ټول داخل. ابن کثیر وجب معنی دین نے وجہ معنی راضی نمانا دار من اسلم وجهه للہ و بنا فدید اصل من مراد دے اخلاص چاہے اخلاص کو د دین قبل اللہ تعالی اخلاص د دین کو قرطبی وغیرہ مانا کئی چدید کی اصل من مراد دے قصدا من اسلم وجهه للہ چاہے ستابے کا خپل قصد وجمع نفس قصد لیکن غرب کیا اول مانا ابن جریر اور دوے موایت تقریب تابع کو خپل ځان بسی اللہ تعالی نو تابعداری د ځان د مخ اللہ د بس سراجی اغراضی پنے کا عمل سرا چاغی تعامل د اسلام ہوئی ذکا اسلام اعمال بان اطلاق کی نو من اسلم داشل کمن عامل صالحا پدی معنی باندې بیا و محسنون او حال دار شری خستا کی دی ولرویم خستا کی دی ولوی احسان بیاسر اخلاص د عقیده ابن کثیر بنی بانے مانا مبارک اسی او ایمان اسلام وجه اللہ چاہے اخلاص کو دخپل دین خاص اللہ تا اخلاص د دین چیز دے توحید ہوئی
وہ محسن حالدار شدے خیستہ عمل کو ان کی برکت شدہ مخکنا نو دا سے سڑی دا پارا اجر دا عمل دا وی بنی ضرب دا و نوی سیارہ پدیوں نبغم جن کی بلکہ جنتیان وی بار صورت کارے و تفسیر علی ابن کثیر وی قبولیت دا عمل دا پارا دو شرطوں نے یو اخلاص او بل عمل موافق دا شریعت سرا اخلاص سڑے توحید دے سی عقیدہ اما فقط دا عمل دا شریعت سر اتباع سنت ادیت دا قرآن دے بزے احسن عملاہم ہوئی اشارہ سے یہود و نصارہ و دا کار کو بتا سکی نہیں شولی دعوے کوئے وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب كذلك قال الذين لا يعلمون مثل قولهم فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون